يا ولد احس انها مسدودة. لا. هل الرياضيات تخطئ يا بندر؟ طبعا لا، والف لا. اجل الرياضيات ما تخطئ ابدا. يعني محمد ما يخطئ. والله اني اسمع صوت انفار. واو عبدو! السلام عليكم ورحمة الله، كيف حالكم يا جماعة؟ رجعنا لكم مقطع ماينكرافت جديد. أنا ومحمد راح نحاول إننا نخلص اللعبة، بس نعم في مشكلة، في واحد مرة قوي راح يتحدانا okay اهدى اهدى اهدى، لا تلمسوا، اهدى. yep اسمع، احنا دائما وياك اعداء بعض، المرة ذي في عدو محمد. ايوه هذه المرة انا ومحمد اصحاب، هذا العدو راح يطاردنا، ومرة قوي مرة، فلازم اننا ننجو منه. ايوه ال Herobrine اسمه، لازم اننا ننجو منه ونحاول اننا نخلص اللعبة، فهل راح نستطيع ام لا؟ الله اعلم. okay الله المستعان. فطبعا عندنا ال lucky block عشان يساعدنا برضو، وعندنا 3 دقائق ما يتحرك هو، نحاول اننا ن loot نشوف وضعنا كذا، وبعد ال3 دقائق تشوفون ال timer بدأ، راح يبدأ يتحرك ويجي ونتلاطم. يلا ايش نسوي؟ نبدأ خل على السريع. اول شيء انا لحظة اجمع الاكل، انا راح اجمع الاكل. يلا ال lucky block اللي عندي عشان يمكن طلعنا شيء من البداية. طيب يلا okay طلع له diamond، nice. yep حلو حلو على السريع. okay obsidian ال Nether نقدر نسري. nice nice. محمد ترى نقدر نستغل الوضع. هي تتوقع يلحقنا ال Nether؟ ما اتوقع ولا؟ والله اللي سمعته انه يلحق يا رجال لو انت عند كذا بيت ابوك. okay يعني بدون ضيافة يدخل. ما عنده. اوه nice حصلت ذا. يا ولد كيف وضعك؟ روح تعال تعال، مو بس وضعي مضبطه، حتى مضبط وضعك انت. والله تعال، والله تعال شوف. والله انك اسطورة. يلا انا باقي ما فتحت كل ال lucky. ما يحتاج عين، انا ايش مضبط. طيب انا راح افتح lucky block. okay كتب. بدأت عروض الأصفر الكبير في نون من 23 July وتنتهي يوم 29 July، والشحن في هذه المدة مجاني، والخصومات تقريبا على كل الأقسام، الأقسام متنوعة زي قسم الأجهزة الإلكترونية فيها خصومة توصل إلى 70%. إذا تحتاج أي ألعاب أو أيادي أو إكسسوارات فهذه فرصتك، وفي خصومة توصل إلى 80% على ماركات الملابس زي نايكي وغيرها، تاخذ لك كذا طقم حلو وماركة ورخيص في نفس الوقت. حتى ادوات المطبخ عليها خصم جامد، عنده غلايه شاهي عليها خصم 49%، وواحد صاج عليه خصم 50%، وينزل لك واحد خبز وشاهي وبالعافيه. الصراحة لازم تشيكون على كل الاقسام بنفسكم وتلحقون هذه العروض في هذه الفترة، واذا كان حابين خصم زيادة استخدموا كودي تميس، راح يخصم لكم اكثر على منتجات نون اكسبريس. فكل الروابط في الوصف شيكوا عليها، والتسوق ممتع. والان خلونا نرجع ونبدا التحدي. okay بدا. اصبر اصبر. oh my god. okay ها لحظة خلينا نشوف هذا ايش فيه. يا رب يا رب diamond الاشياء عشان ناخذها ونهرب. okay اهرب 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 اهرب. okay قدامنا قدامنا، اهرب اهرب اهرب. امشي شوف فين. تعال تعال امشي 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 بس امشي امشي على الله امشي. oh my god oh my god. okay ما يقدر يسبح بندر، هذا جالس يمشي على المويه، قال لك ما يقدر يسبح. اي يمشي على المويه. ابو سالم ابوه. ايوه ابو سالم. okay اهرب اهرب اهرب، بس المويه اخره ترى. ها حلو. طيب اغراضك تمام، دروعك تمام. الليل جاء. okay ننزل كهف ن loot ولا نسري ال Nether؟ لان انا معايا obsidian. ال Nether معايا obsidian، معايا obsidian بس ناقصنا flint. طيب يلا انا راح افتح lucky block نشوف الوضع. دور flint. طيب okay flint. طيب حدور flint. اوه خلاص ما يحتاج ال Nether، ما يحتاج. ليه؟ العيون موجودة. لا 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 لازم نروح ال Nether. كم معك حبة؟ طيب عندي 5. هذه خلها، هذه الاشياء عندك انا ما ابغى افقدها. شوف تاكد. okay 10 وهنا 5 يكفي والله. بس نروح والله انا دروع. أربعة أربعة أربعة. راح اقتله راح اقتله. الله يقلعه سممني الكلب. بندر جا بندر جا بندر جا بندر جا. اهرب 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 امشي بس امشي ودور على flint في خطك. okay okay okay. هذا اللي تحط الكاميرا ما عاد تشوف اللي قدامك. oh my god. جا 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 والله جا والله جا. اهرب. okay okay. oh no oh no. لا حشا قتلني محمد. اهرب اهرب. هربت انا راح الحقك راح الحقك. yep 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 بحاول ارجع لاغراضك. لا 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 ترجع لا ترجع، انا ادبرها ما عليك. روح انت. yep yep روح انت بس. ايه طيب يا اخي ضربه يا. لا لا ما يموت ما يموت. اوه يقلع شكله سريع. yep وما يموت، اهرب بس. ما يموت. انا اعرف انه مرة قوي بس وما يموت. لحظة انا جالس احاول اجمع flint. بندر انت اسحبه. okay دور لي. حصلت flint، حصلت flint. انا هجموا علي وحوش اللعبة كلها. روح ما عليك. حصلت خلاص في معاك يعني. حصلت. يبغانا بس مكان نبني فيه بوابه ال Nether. okay. امشي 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 امشي. oh my God. بيض الله وجهك يا بندر، انفجر فيني. امشي امشي امشي. يعني تتفجر فيه. ما يصير شيء، ما يصير شيء. انا ابغى ابني بوابه ال Nether باسرع شيء ممكن. والله هذا يا اخي حسبي الله. oh my God. okay. بس انا حي، حاول تطلع، حاول تطلع. انا جالس ادور. انت كمل. اسمع بندر. بندر. لا اله الا الله. والله انه كسر ام حديد. والله سمعت حديد انكسر وانفلق راسي. توكلنا على الله. يلا بسم الله. يلا كل. يلا حاكل خلينا نروح بس بسرعة. فين؟ oh my God كسرها كاملة، كسر ابوها معاها من الوجود. اسمع انت اهرب وهو يطاردك تمام، وانا بدخل ال Nether. okay انا راح ارمي عليه lucky potion عشان ما يجي. okay كلها جت حلوة، عشان فيه جت كلها حلوة ما شاء الله. اقلع ام الحالة صار سريع. اعطيته lucky potion صار سريع. الله يبيض وجهك يا بندر. يا لو جبنا له ابيض. امشي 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 امشي. يلا يلا يلا. لا تعين امشي. طيب جاي ترى. امشي. ترى انا اعطيته السرعة. بيض الله وجهك حبيبي. okay مكان حلو، مكان حلو. انا ما انتقلت، ليش ما نقلني؟ okay نقلني. تعال تعال. الحمد لله. هي طيب. اكسر البوابة ليجي. بيجي. okay صح. كيف المنطق؟ ما عندي diamond، ما عندي diamond، بس فكرة مرة رهيبة. ترى عندي lucky potion سالب 100 راح اعطيه بعدين لو جاء. ترى ما يموت، ترى ما يموت يعني، بس يعني نبطئه يمكن يصير اعمى حاجة، فاهم؟ هو already اعمى يعني لما تدري. صح ايوه عيونه يعني. بالضبط. yep. okay صح ما ينفع يعني، بلا فائدة. مو بي. ها لا تفجع. ايش رايك تشوف يمين؟ oh my God، اين الكلب؟ oh my God speed bridge نسوي فيها. اوه محمد ترى يطاردني، انا حركت. لا ما حركت، ما عليك يا بندر، انا جايك. ما اقدر اسوي شيء بس جايك. عجيني بخطتي. ايوه دمجته والله nice. ايوه وفي وحوش عليه، في وحوش عليه. let's go. okay امشي امشي، يلا تعال تعال هنا فوق فوق فوق. يلا جاي. هذا بلوكات ما ادري عندك ولا لا. ما عندي والله، بس اطلع يمديك تطلع، يمديك تطلع. أيه. شوف كيف خطتي ضبطت. let's go. والله nice. انشغل بهم ترى. oh my God جاء. لا تكفى. هذا صوت يدمج هو. اطلع حاول تطلع. ايوه اطلع. هو جالس يدمج. حلو ايوه. هو yep. ما معانا دروع يعني. okay ترى دروع. okay صح ال gold. gold ما في. امشي مع. oh my God والله ضربني ضربه انا 5 قلوب. محمد انت فين؟ محمد انا وراي الرجال. انا okay ترى جالس امشي جات ال ما عليه يا بندر، ما عليه. oh my God انا وصلت للنهاية من خلاص. واجه الموت، لا تكن جبانا في امزح. كيف مواجهة الموت معك؟ والله مو حلوة. okay انا بحاول اجيك بس انه ما مني فايده. ايوه اشوفك. شوفني تكفى، انقذني يا السعودية. جايك. محمد تكفى شوف لي اي حاجة، اي شيء. ما معايا اي حاجة، وهنا ترى لا تقول لي نهاية مسدودة. والله طيح. روح بس، روح اي شيء تكفى. روح ايش روح. لا والله ما شيء، بس اهم شيء اي شيء هنا. امشي. والله اني واجهت وربي الموت ذا. ارجع ابرم. ايوه بيجيني، خلنا نشوف. جاني ما عليك. بنا جالس يبني. okay يبني ومدري كيف يسوي حركة. oh nice تكفى. ايوه صممته سويت له شيء. يلا. اوه لو كان يطيح، والله لو كان يطيح damn صح. okay ما اتوقع يطيح، قالك يمشي في الهواء. ماشي يطير يعني. هذا كيف يطيح ذا؟ بيجيني. ايوه يعين لي. طيب ايش تبغاني اسوي لك الحين؟ ايش تبغى؟ والله ما ادري، بس خلينا نشوف يوصل لك ولا لا. لحظة هو تحتي. ايوه تحتك بالضبط دحين. بندر شوف. ها ترى يحاول بس مو قادر يسوي اي شيء. ام عادي محمد، هل راح تفعل؟ اوه والله nice. تكفى يا رب يطيح، يا رب يطيح. لا ما طاح، شكله تجرب. ما عليه معك صح؟ حلو يا رب يطيح. يلا كفو والله تسلق، وربي تسلق. اهرب يا محمد. الله يلعن، الله يلعن. يلا السلام عليكم. قادر راح اجرب هذه وبس. okay لم تضبط. okay ما ضبطت برضه. محمد هرب يمديك يلا خلاص هربت. كسر تحتي. لا يمديك خلاص تعال يلا هربنا. وين نروح؟ وين؟ ما ادري اي شيء بس خلينا نهرب. قلعتنا هناك. اما القلعة ذيك الجهة يب. okay فرق المنتخب. ايه طب اسمع، انا عندي خطه. روح ايوه اسحبه تمام؟ حلو. انا روحي ما شاء الله الطعم انا. ها ايه يلا روح بس انا والله ملصق فيه. طيب حلو يلا روح انا وراك. جا يلا روح. ما في ما في خط، لو في خط كان رحت يعني. ما شاء الله اعطيته قلوب. الله يبيض وجهك، الله يبيض وجهك يا بندر. يعجبني فيك انك تبث السلام. يا اخي قلت يمكن السلام يعني يخليه فاهم. عرفت يا رجل، عرفت قصدك. الحين ايش طلع معك من النتيجة؟ والله كفين حصل. oh my god man، مستحيل نخلص اللعبة. وراي اسمع صوت طب اسمع، ما في الا هذه ال lucky potion ترى، اجرب عليه وبس. يا رجال انا بجرب حاجة. حصان اعطيته يا حصان، خذ. اوه oh my god man، الله يرحمه. صار سريع صح؟ صار سريع مرة. yep انت يعني انا قد شفت ناس اغبياء بس زيك ما قد شفت صراحة. يا اخي الله يعطيك السلام السلام. okay اسمع انا صلى على النبي. اسمع اصبر. وقف. اي وقف بظلام شكله ياخذ راحة. yep فرصتنا تكفى. ايش هذا؟ هذه بوابه Nether. loading وقت راحة Herobrine لمدة دقيقة. nice يلا ارتاح الله يسعدك. يلا خلينا نلحق. يبغانا blaze، يبغانا بس blaze. يلا. oh my god محمد يا اخي انا اشكر سعيك يا شيخ، اشكرك. الراحة يلا كلنا ناخذ راحة. والله وقعت. اوه في هنا chest plate. هات حقي والله انه ضايع. انت لابس انت يا جماعة الخير دق بمحلوم. والله انه ضايع. okay لا دقيقة ثلاثة. بيقتلني اقتلني. okay انا قلبين وزقات جاي ترى. oh no. ابغى اجرب lucky block. okay. oh my god جاء crazy. تكفى TNT يا رب TNT. TNT عندي. شوف هناك. okay روح. اجع. طيب اتاكد انه ورانا. بالله من جد هو يعني في ايش يعني حيروح ورا مين؟ okay ورانا يعني. اوه ادخل من هنا، ادخل من هنا. okay يلا. okay اجا والله اجا. قفل عليه. ما تقفل على مين بيكسرك انت؟ بس يعني نشتري الوقت. okay حلو نشتري الوقت. عجبتك كيف بالله؟ بس كيف والله مصطلح جميل حبيبي. معنا واحدة ناقصنا ثنتين زيادة. okay اللي تحت هناك هيا نروح لهم. اتوقع ان اعتقنا الوجه الله ولا والله. oh my god استعجلت. oh my god 360 سويت شيء. 3 blaze و Herobrine ورايا. ممتاز جدا. انا جايك الان. ادور في نفس الزاوية جالس. لا لا اموري مستتبه. ابغاك بس تروح تقتل blaze على بال ما انا ادور. طيب والله ابشر. الان خلاص انا بقعد ادور فيه الان. يلا ها الان وانا الان. عندي 3 blaze. اوه nice. الان طيب خذ راحتك. الاكل انا الاكل عندي ترى في blaze بس بعيدين اقدر. طاح nice. لا مو طاح، انا اكلي طاح. اكلي مت. انا اقصد هو okay طيب اهدى انا راح اموت. بيجيك. oh no no تكفى. اتوقع يعرف مكاني لو زبنت. والله هو بيعرفك، يعرف نيتك. لا اله. حصلت ال respawn حق ال blaze. يلا. okay كسر لك 2 3، اتوقع انه بعيد عنك عشان كذا تقدر تجمع زيادة. لو يا رب حصلت let's go. والله ما يقطع ام الحظ وكذا، قتلتهم ورا بعض كلهم حصلت. يلا خلينا نروح. محمد ورانا محمد. oh my God. okay GG man، والله GG. يا اخي تكفون اي حل اي حل. درنا فيه والله انها هطف يا ولد الله، والله انها هطف. صدقني شوف استعبد، شوف العين شكله. صدقني لو انضرب انا عندي احساس انه يموت. يا جماعة ترون دحين ال Herobrine وقف لمدة دقيقة راحة، فانت الحق بسرعة سوى البوابة، واذا كان اضطريت انا راح اكون الطعم، انت روح وانا بعدين راح احاول الهي حتى ذا، وبعدين الحقك. بس راح اعطيك الاغراض هذه خذها حق ال play. اشوف. ايوه عطني هي عشان انت حتى لو مت خلاص عادي. يلا تمام ما عليه. يلا هات. وتعطيني دروع. اعطيتك 4. تبغى دروع؟ انت بتروح في المهمة، مهمة تضحية. اسمع وهذا اكل برضه خذه عندك. okay طيب عشان يعني فاهم لو مت خلاص يقول يستاهل. اي والله. okay بس انا اجيب هربان بس. يلا بسرعة بسرعة سوي البوابة. اغراضي ايش تبغى؟ يعني اعطيك كل شيء. اعطيني كل شيء. nice حركة ديم، يعني مهمة انتحارية صفريه كا ساده. طيب امسك. طيب يلا امسكها. اعطني. my God diamond خذه. ها انتبه له ال diamond. لا ما عليك ازالة. لحظة انت اعطيتني diamond. سرق. ايوه اعطيك هذه اغراضي هذه. ما انا عندي من اول diamond. okay حلو. يلا ما علي عادي. شوف انا غالبا ميت فما راح اتمشكل معاك. يلا ما عليك. okay بندر. okay روح سوى البوابة. يلا okay انت روح، اعطيك روحك. بسرعة روح بندر. يلا مع السلامة. يلا see you man، see you. تعال يا Herobrine تعال. عندي Herobrine. لا مو كذا. لا ايه يا مدري يقطع ام التضحية المعكوسة. okay يا بندر اغراضك. انا عندي لك خبر سيء. لا تكفى، ترى كسر الجدار وطيح لهفة على اغراضي كلها يوم قتلني. لا والله يرحم لهم. ام العالم يا شيخ، ايش ذا؟ ايش ذا؟ يا رجل يوم تتابع فيلم ونهايته تكون خايسة. والله يعني لا دنيا ولا اخره. استغفر يعني طفرت وما مت حتى. انا لله يا اخي. طلع لي من ورا ال obsidian حرفيا. تعرف اللي ابغى اسوي كذا زي Stranger Things، راح اشتري لك بعض الوقت. عرقنا. عشان كذا يا اخوان مو اي شيء تشوفونه في الافلام تصدقونه. لا حول ولا قوة. هذا نتيجتها. يا جماعة متنا، والصراحة والله تعب مرة لدرجة اضطرينا ناخذ تقريبا 5 دقائق نخليه يرتاح عشان احنا نجهز اغراضنا ونضبط الوضع. لانه وربي ننداس. ايوه مرة راحت هذه كلها انقهرت. الو يلا نشوف ال lucky block ان شاء الله يطلع لنا. okay فجعني بسم الله. انا ارانب حيوانات ايش فيه ماوكلي؟ حلو حمني. ما ابغى diamond. علمنا لا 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 يا غريب. okay shit. لا ايش صار؟ فجأة جاء الليل. ها الو انا بموت. ايش ذا؟ انا ترى احاول ابعدهم عنك. ها والله اني ضحيت عشانك بس والله انا عارف بس والله ما تقدر. والله كثير كثير كثير. يا بندر ايش ذا؟ هذا العضل. فيه زومبي راح اخذ اغراضي. من جد؟ قسم بالله. شو اسوي بالورد انا؟ شو اسوي بالورد؟ قلبي. احارب Herobrine بقوة السلام. دايم محمد ترى اسمع، تدري ان ناروتو اغلب وقتهم على الاشرار كان انه بس سلام ويتفاهم معهم ويتفاهمون وخلاص. انا مؤمن انه لو تيجي تكلمه وتقول له it's okay it's okay it's okay، راح اقول له I understand you. امسك اكل امسك. okay والله nice، والله nice. يا عني. Okay. Oh God, talk to me. اصبر. راح شلون الان؟ I understand you. ايه تكفى والله انا مالي دخل. تبغى تشق انا مالي دخل. ترى انت تستطيع ان تتغير، كلنا نتغير، مو لازم انك تكون دائما سلبي، قوتك سلبية، لا ترى هذه الحياة. ايه يا شيخ. والله من الكلام راح ضربك، عارف يعني ما ضربني انا لانه هو he's understanding me. يا understand، اقسم بالله لا اجي لا اكب القهوة دي كلها على راسك. انا اتكلم. يلا تكلم له يا اخي، صدقني يتفهم. شوف يا زبال، he's understanding. لا شوف يا زبال. ها نظام انك تسوي فيها انا القوي، وانا ترى كلنا نمر بضغوطات في الحياة، صح. انك انت تسوي فيها انك المختلف، لا. ايوه، اما تترجل وتمشي مع زبال. My God. نص قلب والله، نص قلب. لحظة والله قنصته لك رجاء محمد، ضحيت عشانك انا. اجاني محمد والله انك كفو. ايه عادي روح، فاهم ما قوة السلام، روح. Hero I understand you hero. Triangulate، تعرف ايش ال triangulate يا بندر؟ يعني المثلث. يا سلام عليك، بس مثلث ايش يسوي بالضبط؟ مثلث ثلاث زوايا. كلنا نعرف يعني ثلاث زوايا. طيب بس وين يوديك في ماينكرافت؟ يوديك للزاوية الحرجة. لا، اللي ما تتكلم لأنها من حرجة. Okay. عماد تتوقع انك تبقى صاحبي ولا لا؟ في احتمال ترى ان توقف خلال سنتين ثلاث كذا. تمام خلاص عادي، يلا كمل. انا ما عندي pickaxe ف ما عندك؟ طيب انا اكسر لك يا قلبي. لا تحفر لي قبلك، انتبه. ايه ليش؟ يمكن اطيح في لافا. طيب حلو، تطيح انت ولا انا؟ انا عندي pickaxe انت ما عندك. Okay solid point الصراحة. Stone Age ولا Stone Age ايش يعني؟ وصلنا تو يجيني حجر من اول ما غير امه حسبت وصلنا يا ولد. احس انها مسدودة. لا هل الرياضيات تخطئ يا بندر؟ لا طبعا لا، والف لا. اجل الرياضيات ما تخطئ ابدا. يعني محمد ما يخطئ. والله اني اسمع صوت انفار. Wow عبدو الله يقلع ام الحالة فجعني. رياضيات اجل. ها Oh my God، الملعون الحين متكي في الحفرة. Oh no، سوالك حفره يا رجال. اجى حفر الدنيا قال ما عندكم pickaxe انا اجي. طبعا لا موجود. Okay Gold. Okay محمد stop. ما عليك Stop، لا تخاف لا تخاف. Don't do it يا ابني، Get some help. لا تخاف اصبر بس. اوه فجولدنات ابلات من جد، اقسم بالله كثير مرة. والله كفو يا اخي. تعطيني pickaxe ولا ادبر روحي انا؟ انا افتح لك لان الطريق انسد عليك ترى. الصوت ذا ما يطمن يا بندر. لا لا diamond يا ابني. Okay. اوه حصلت البوابة. Okay حصلت على حسابي من ظهري. Let's go من ظهري. Oh my God رياضياتي يا اخي. طيب يا بطري اغراضي كلها راحت. لا لا ما راح. والله احلى اكتشاف للبوابه في تاريخ ماينكرافت. على راسي. يا بطري. حطه ذي. يلا جاهز؟ Yep. خلتنا بسم الله. معك اكلك، معك كل شيء. دقيقة. جا ما عاد فيها، ما عاد فيها. انقز يلا انقز. لا تكفى. ايش؟ Okay نقلني الحمد لله. الحمد لله نقلني، بس صار زي ال lag مدري ايش. هي لا تقول صح؟ هاي في رسم عندنا الرجال تكفى. لا تعين في ذولي وخلينا نمسكها واحدة واحدة. طيب يلا. انا بمسك هذه اللي فيها زي الحركة مدري كيف. انا فجرتها واحدة. Okay انا جالس اصوب على واحدة. حلو كفو. فجرتها ما فجرتها. ايش؟ What? Even in the end world I'm here. يعني وصل، شكله وصل. يعني متكي الرجال. يلا حيه. حلوين حياك الله. يلا اسمع على برق. لا اله الا الله. جاك والله جاك. تكفى اعطانا وقت بس شوية نتفق. اول مرة اسمع برق في ذي الاماكن. okay محمد انا اقدر هذه اصيدها من عندي. oh my God. بندر انت اللي يسوي فيها الصيدة. والله اسف يا اخي، والله انا مسوي الصياد الماهر. sorry man. معك. اخ بس بعد بعد عني بعد. شوف قال حسن لا تموتني ما ابغى اموت. ترى مسوي فيها ذا نقرص التنين من فوق ذا بيطلع. والله انك صادق، ما اتوقع يوصل لنا. حتى لو وصل بيكون معانا وقتنا نهرب من مكان لمكان. ايوه والله صادق ترى، والله يهنيك محمد. طيب okay احس انه راح نشتري الوقت واحنا هنا، فخلنا يا اخي مين علمك على نشتري الوقت؟ ابغى يا اخي time is money. time is money. ايوه الغلي تحتنا. ها فينه؟ لا تقول لي طالع. والله تحتنا. لا لا عاد. oh my God يحاول يطلع الكلب، والله يحاول يطلع. اسمع بندر ما اقنص التنين. ايوه ولا ليش؟ انا aim ي افضل، راح اقنص التنين وانت ركز على ال Herobrine. nice بندر nice. انا ترى برضو ارمي على التنين وارمي على Herobrine في نفس الوقت. okay nice nice. اعطيته قنبلة يا رجال. والله كفو. ايوه باقي له شوي ترى. رايح له. راح تهزم من عندك. بخلي Herobrine يدمجه. oh my God تقدر؟ اتحداه. اتوقع لانه هو يضرب، هو كذا كذا يضرب. صح صادق. والله لا ما ادري تدمجه ولا ال creeper ذا محمد تضحي وتستخدمه. okay يمديه يا رب بس. yep يمدي. damn لو تصير، damn لو تصير. امشي بسرعة. ما في. ايوه يلا. الله عليك يا شيخ، والله اسطورة. والله اسطورة. يلا كم. لا مو ممكن الصراحة، اللي باقي يطاردنا. اي انا نازل يلا. oh my God ذا عيل يوقف، والله هذا حجر. فجر فيه ما في اي فائدة. ما في cobweb هي تمسكه. اي اخوان. oh my God. لا ما اتفقنا على كذا. لحظة ايش اخوانه اجوا يقول لك وينهم؟ والله ما ادري بس اصبر. okay.